Bonjour et bienvenue sur votre chaîne Bac TV Maroc. J'espère que vous allez bien et que la nouvelle année qui commencera le 1er octobre sera une bonne année pour vous. Dans cette nouvelle vidéo, on va voir le premier chapitre concernant les élèves de 3e année secondaire ou de collège. Donc, le premier chapitre, c'est développement, factorisation et identité remarquable. Donc, développer un produit, c'est le transformer en une somme ou une différence. يعني le développement أنني نحول واحد البرودوي دونك سيكون عندي واحد البرودوي وأنا كنحولو على شكل somme ou différence. كما كنشوفوا هنا في l'exemple donc on a K fois ce nombre-là, K fois A plus B. Donc, on va le transformer en une somme. Donc, devient par la distributivité. Donc, on fait K fois A plus K fois B. On utilise la règle de la distributivité. Et K fois A moins B, K fois un nombre, il y a ici un produit, donc on va le transformer d'une différence, moins, donc devient K fois A moins K fois B. Donc هنا عندي واحد لو ديفلوبمون علاش لاننا حولنا لو برودوي une somme هنا عندي حولنا لو برودوي une différence. حتى هنا في هذا المثال عندي في هذا ليكزامبل دونك on a un nombre واحد العدد un nombre A plus B fois واحد le deuxième nombre c'est C plus D. Donc عندي هنا le produit. Donc on va le transformer en une somme. Donc c'est A fois C plus A fois D, AD, plus BC, B fois C, BC, plus B fois D, c'est BD. Donc, on a transformé ici ce produit en une somme. C'est le développement. Donc, allez نشوفوا les exemples. كيف ما غيبان لكم هنا غنحاولوا نطبقوا هذوك القواعد عندنا في هاد les exemples. Donc, premier exemple, on a racine 3 fois, هنا عندي le produit fois x plus 2. Donc, pour développer cette expression, donc il faut faire racine 3 fois x et racine 3 fois 2. Donc on fait racine 3 fois x plus racine 3 fois 2. Donc ça donne racine 3 fois x, on peut écrire racine 3x. Et racine 3 fois 2, on peut écrire 2 racine 3. Ça y est. Deuxième exemple, x fois 4x moins 3x au carré. Donc, on va faire x fois le premier nombre et x fois le deuxième. Donc, c'est x fois 4x moins x fois 3x au carré. On peut écrire plus x fois moins 3x au carré. Égal, donc cela égale x fois 4x, c'est 4x au carré, moins x fois x au carré, c'est x à la puissance 3. Donc c'est moins 3 x à la puissance 3. Troisième exemple, donc on a 3 plus x, ce nombre, fois, il y a ici un produit, fois le deuxième. Donc on fait 3 fois moins 2x, on va faire comme ça, donc 3 fois plus 4, et x fois moins 2x, c'est x fois 4. Donc, premièrement, on va faire 3 fois moins x. 3 fois moins 2x. Plus 3
fois le deuxième nombre 4. 3 fois 4. Plus x fois moins 2x. Plus x fois 4. Donc, cela donne 3 fois moins 2x, c'est moins 6x. Plus 12. Donc, on a x fois moins 2x, x fois x, x fois x, c'est x au carré. Donc, c'est moins 2x au carré. Plus x fois 4, donc c'est 4x. Donc, ça donne... donc, on va commencer par le terme de grand degré. Moins 2x au carré. يعني غنبدا بالعدد اللي عنده هنا أكبر درجة ولا أكبر أس. Moins 6x plus 4x. غنحسبو هنا moins 6x plus 4x. C'est moins 2x plus 12. دونك هذه هي الطريقه. هنا بالنسبه يعني من نجيو نديرو لا سامبليفيكاسيون ضروري نحسبوا لي تيرم كي اون لو ميم دوغري. هنا عندي هاد لو تيرم لو دوغري سي 2 ولا الاس هو 2. هنا هاد لي دو تيرم لو دوغري سي 1 اكس على بويسونس 1. دونك ممكن نسامبليفيو مع بعضهم، يعني ممكن نحسبهم مع بعضهم. Donc, deuxièmement, on va voir la factorisation. Donc, d'abord, nous allons la factorisation. Qu'est-ce que la factorisation? Donc, factoriser une expression, on a une somme. Factoriser une somme, c'est la transformer en un produit. يعني كتكون عندي واحد la somme des nombres وأنا كنحولها لواحد le produit الجداء. كيف ما كنشوفوا هنا هاي عندي k fois a plus k fois b. عندي هنا une somme de deux nombres mais هاد les deux nombres عندهم le même facteur، عندهم واحد le facteur commun، عندهم واحد العامل مشترك ما بيناتهم. دونك ممكن نحولهم إلى ممكن نبدل نحولهم k fois a plus b. صافي كنكتب k وكندير هنا لو برودوي وكنجمع هذوك لي زوطخ نومبر a plus b. بالنسبه حتى للموان هنا باردون عندي موان k fois a moins k fois b égale k fois a moins b. يعني كنكتب لو فاكتور كومان مره واحده وكنحط الباقي. غنشوفوا هنا لي زيكزامبل. فاكتوريزي غنخدموا بنفس هذه القاعده اللي عندي هنا. Factoriser les expressions suivantes. Donc, 5x plus 5y. On va la factoriser. Donc, أولا كنقلبوا دائما على le facteur commun كما قلت. Le facteur commun هنا كما تيبان لكم هو le 5. هو le 5. Donc, غنكتب 5 هنا صافي وندير هنايا la factorisation. قلنا سي لو برودوي، نحول داكشي اللي عند واحد لو برودوي 5 fois ونكتب اللي بقى x plus y. أنا طبقت هاد القاعدة اللي عندي هنا. Deuxième exemple عندي x plus 1 fois هنا كاين لو برودوي fois هنا عندي الضرب fois x plus 2 plus 5 fois x plus 1. دونك أنا خصني نشوف شنو هو. دايما ناخديو مع بلس و موان من تكونوا كتقلبوا على لو فاكتور كومان لأنه هو اللي مهم. لأن هنا عندي دابا دو تيرم، هنا عندنا دابا دو تيرم، هاهي بلس هي اللي كتفرق لي تيرم. دونك عندي دو تيرم. لو بروميير تيرم ها هو شنو عندي فيه x plus 1 fois x plus 2. لو دوزيام تيرم عندنا فيه 5 fois x plus 1. دونك شنو هو لو فاكتور كومان؟ سي x plus 1 كامل. هذا هو لو فاكتور كومان. دونك غنكتبو لو فاكتور كومان كما قلت. داك لو فاكتور كومان كنكتبوه سي x plus 1 صايي x plus 1 فاكتور وكنحط اللي بقى. شنو بقى؟ لو بروميير تيرم بقات فيه x plus
2 وعندي بلس هنا le deuxième terme بقات 5. Donc c'est égal à x plus 1 facteur x 2 plus 5 c'est 7. Donc هذه هي la factorisation هنايا. Troisième exemple عندنا 25x au carré moins 5xy. دائما كيف ما قلت عندي هنا عاوتاني deux termes, le premier terme et le deuxième. دونك كنشوف شنو هو لو فاكتور كومون. اول حاجه الا كان عندكم هنا الاس حاولوا تحيدوا داك الاس يعني نديروا واحد لا ديكومبوزيسيون الاعداد. دونك 25 سي 5 fois 5 fois x au carré c'est x fois x moins نديرها x moins 5xy. Donc c'est égal à هنا نشوف دابا شنو هو لو تيرم ولا لو فاكتور كومون. لو فاكتور كومون كيما قلت عندي دو تيرم، انا غنبين لكم لي تيرم هنايا موا هاهي باش يبانو لنا لي دو تيرم اللي عندنا. لو بروميير تيرم هو هذا كامل اي لو دوزيام تيرم. شنو هما لي فاكتور كومون؟ عندي هنا لو 5 حتى هنا عندي 5 هيا وعندنا اكس وحتى هنا كاين اكس. هذا هو لو فاكتور كومون. دونك هذا كامل سي 5 اكس. هذا هو لو فاكتور كومون. دونك غادي نفاكتوريزي به 5x فاكتور 5 لو بروميير تيرم شنو بقى فيه؟ بقات 5x 5x موان اي لو دوزيام تيرم اللي بقى هو y غنديرو هنا صافي. دونك لا فاكتوريزاسيون دون 5x فاكتور 5x moins y. Troisième exemple عندنا دونك troisième exemple عندي حتى هنا كاين عندنا ممكن نحسبوهم دو تيرم. حتى هنا ممكن نحسبوهم دو تيرم. ها هي الا درنا بحال هكا غيوليو عندي دو تيرم. دونك كيبان لكم هنا بان ما كاينش شي فاكتور كومون، ولكن في هذه الحاله هذه في هاد لي زيكزامبل كتحاولوا تقلبوا على لو فاكتور كومون بواحد التعميل يعني في احد الطرفين في احد لي تيرم. ها لو بروميير تيرم هنا باين لي ما عندي من نزيد نفاكتوريزي فيه، ولكن هاد لو دوزيام تيرم هذا كاين شي حاجه ممكن انني نزيد نفاكتوريزي غير هنا فقط. دونك غادي نركز غير على هاد لو دوزيام تيرم. دونك هذا غادي نعاود نكتب 4x بلس 5 فاكتور 3x moins 2 بلس وهنا غنحاول نعمل هنا باين لي هنا لو 2 8 هي 4 فوا 2 وعندنا 10 هي 5 فوا 2. دونك غادي نبسطو لكم باش يبان. عندي هنا 8 سي 4 فوا 2 x بلس 10 سي 5 فوا 2. دونك ça donne 4x plus 5 facteur 3x moins 2 facteur ولا plus pardon plus هنا عندي لو فاكتور كومون هنا لداخل هو لو 2 ها هو كيبان هنا هو لو 2. دونك غنفاكتوريزي بار 2 سي 2 فاكتور 4x هي اللي بقات ها هي 4x plus 5 كما تيبان لكم هي اللي بقات 4x plus 5. دونك لو فاكتور كومون كيف ما تيبان لينا هنا هو 4x plus 5 ها هو لو فاكتور كومون. دونك غنبدا به نكتبو كنكتب هذاك لو فاكتور بلس 5 فوا ونكمل شنو بقى. دونك لو بروميير تيرم بقات لنا هنا 3x plus moins 2 plus le deuxième terme c'est 2. Donc c'est 4x plus 5 facteur 3x moins 2 plus 2 c'est 0 وتبقى لنا غير 3x. Donc c'est ممكن نسبق 3x pardon متيبانش 3x facteur 4x plus 5.
دونك هذه لا فاكتوريزاسيون غادي تكون. دونك troisièmement غادي نشوفو développer et factoriser à l'aide des identités remarquables. غادي نحاولوا نشوفوا كيف شنو هما بعدا لي زيدونتيتي روماركابل. ديجا راكم عارفينهم. Première identité remarquable c'est à retenir يعني خاصكم تعقلوا عليهم وتحفظوهم. Première identité remarquable a plus b le tout au carré égale à a au carré plus 2ab plus b au carré. Deuxième identité a moins b le tout au carré يعني إلا كان عندنا واحد العدد ناقص عدد آخر وكل أس 2 c'est a au carré moins 2ab plus b au carré. Et troisièmement a plus b fois a moins b égale à a au carré moins b au carré. إلا مشينا في هذا لو سونس هذا كما كتب أنا هنا راه كنكونوا درنا ان ديفلوبمون. يعني واحد العدد هنا عندي او كاري يعني هو مضروب في نفسه. دونك a plus b au carré c'est a plus b fois a plus b. donc il y a un produit. في هذا لو سونس راه حولناها لون سوم. دونك c'est un développement. في لو سونس كونترير غادي تكون اون فاكتوريزاسيون. يعني كتكون عندي هنا اون سوم ولا اون ديفيرونس وانا كنحولها لبرودوي. دونك ممكن نديفلوبي ولا نفاكتوريزي باستعمال حتى لي زيدونتيتي remarquable. دونك حنا في التمارين خصنا نكونوا شويه ذكيين. حنا خصنا نشوفوا واش عندنا واش غادي عندي مثلا في لا فاكتوريزاسيون الا كان عامل مشترك ولا كاين واحد لو فاكتور كومان دونك نفاكتوريزي به. الا ما كانش غنحاول نستعمل لي زيدونتيتي remarquable. وحتى في لو ديفلوبمون كذلك. دونك غندوزو دابا لي زيكزامبل باش نطبقوا هاد المسائل اللي شفناهم هنا. Premièrement, développer les expressions. غنحاولوا نشرو هاد لي expressions باستعمال les identités remarquables اللي عندنا. Donc première identité x plus racine 5. هذا لي racine carré غنشوفوهم ان شاء الله من بعد ملي راه شفتوهم في دوزيام اني كنظن في واحد الفقره شفتوهم. يعني هنا غادي نخدموا بعلاقه واحده فقط في لي racine carré. هنا ما غاديش نخدموا دابا بشي حاجه كثيره تنديروا الدرس. racine carré de x اللي خصكم تعقلوا عليها لو تو او كاري égal à x. هذه اللي عقلوا عليها مزيان. يعني racine carré au carré racine carré de x fois racine carré de x égale à x. Donc عندنا x plus racine carré de 5 le tout au carré. donc غناخذ العدد الاول. هذا العدد الاول كناخذ العدد الاول وكنحطو au carré. c'est x au carré plus 2ab كما كتشوفونا عندي 2 fois a fois b. دونك خصني ندير 2 fois انا كنديرها بنقطه. نقطه راه يعني فوا ممكن نديروها fois لو بروميير نومبر عندي هنا هو x fois le deuxième nombre c'est racine 5 de 5 plus ça fait b au carré. b au carré b هو هذا العدد هو racine 5 donc racine 5 au carré. Donc ça donne x au carré plus 2 غادي هنا كتكتب هكا احسن 2 racine 5x plus racine 5 au carré كما قلت هو 5. لو كاري دائما مع لو راسين كيمشيو بجوج صافي. دونك دوزيام ايدونتيتي هنا عندي 2x moins 3 sur 4 le tout au carré. نفس الشيء غنحاول ندير. غنستعمل دابا ليدونتيتي روماركابل هذه الثانيه رقم 2. دونك سي ناخذ العدد الاول ا او كاري هذا كامل. دونك هنا دائما ديروا في بالكم بحال اللي عندنا هذا هو ا ها هو هذا لو نومبر هو ا وهذا هو بي. دونك خصني دابا ندير انا ا او كاري. دونك غناخذ 2x au carré moins 2 fois a fois b 2ab 2 fois a fois 2x fois b اللي هو عندنا 3 sur 4 plus b au carré 3 sur 4 كامل au carré
le numérateur et le dénominateur ديالو. Donc ça donne هنا عندي 2x le tout au carré. هنا خصكم ديروا لو كاري لهادو بجوج le 2 et le x. Donc خصني 2 au carré c'est 4 x au carré moins 2 fois 2 هنا عندي 2 fois 2 c'est 4. Donc غادي نختزل مع le 4 اللي لتحت غادي يمشيو هادي 2 fois 2 مع le 4. Donc c'est 3x plus 3 au carré c'est 9 sur 4 au carré c'est 16. صافي كنتمنى انه يكون واضح. troisième identité رانا غنستعملو troisième identité remarquable هي a plus b fois a moins b. كما كتشوفوا هنا عندنا هو نفس العدد a حتى هنا عندي a b حتى هنا عندي a b وهنا عندنا بلس وهنا كاين موان نفس الاعداد. دونك كناخذ العدد الاول كنحطو او كاري 5x او كاري موان والعدد الثاني كندير a au carré moins b au carré racine 3 au carré. Donc ça donne 5 au carré c'est 25 ou x au carré x au carré moins racine 3 au carré كما قلت لو racine مع لو كاري كيمشي تبقى 3. كنتمنى انه يكون واضح. دونك غندابا ندوزو لا فاكتوريزاسيون en utilisant les identités remarquables. غادي نمشيو دابا في لو دوزيام سونس كيف ما قلت. لو بروميير سونس اللي كان عندنا في الاول كان عندي الا مشينا في لو بروميير سونس سي لو ديفلوبمون. دابا غادي نحاول نمشي في لو دوزيام سونس باش في الاخير نلقى a plus b لو تو او كاري ولا هادي ولا هادي. دونك برومييرمون كما تتشوفوا اول حاجه بقاو تشوفوا هذه لما تتشبه واش لو بروميير ايدونتيتي ولا لو دوزيام ولا لو تروازيام. هنا عندي 3 تيرم و بلس بلس ها هي هنا عندي 3 تيرم بلس بلس. دونك سي لو بروميير ايدونتيتي remarquable. دونك انا غنحاول نحاول نبينها بحال هكا يعني نكتبها نحاول نبين. انا عندي x او كاري ها هي بلس هنا عندي 2ab 2ab. غنحاول نبين انا هنا حتى هنا 2ab. انا عندي غير 2x x راه هي a عندنا x او كاري سي a او كاري دونك x هي a هاي. دونك 2 فوا انا خصني a يعني هادي x فوا مازال خصني b مي b هو عندي هنايا واحد. دونك عندي هنايا 1 سي 1 او كاري سي 1 او كاري سي 1. دونك هنا ممكن نضرب في واحد ما يتبدل والو. صافي رديتها كتشبه دابا لهاد ليدونتيتي روماركابل نيشان هي باينه x او كاري فوا 2 هي a وهي b وهي عاوتاني b او كاري. كنظن انها باينه. دونك سا دون x كندير a بلس b لو تو او كاري x و b ها هو x بلس 1 لو تو او كاري. دونك درنا دابا اون فاكتوريزاسيون. دوزيام اكزامبل عندي في هاد الكيسيون هذا. دوزيام اكزامبل عندنا هنا نتوما كتشوفوا لما تتشبه واش لو بروميير ايدونتيتي ولا لو دوزيام ولا لو تروازيام. دابا انا خصني نمشي في هاد لو سونس خصني نحاول نشوف لما تتشبه باش ندوز لهنا في لو سونس دو فاكتوريزاسيون باينه هادي هاي. دونك انا خصني غير نبين خصني نكتبها على شكل a او كاري موان b او كاري. لو a او كاري عندي كاينه موان بقات لي غير هادي خصني نكتبها على شكل كاري دونك سي 5 او كاري. دونك سا دون x غندير a بلس b ها a كيف ما تيبان عندكم. دونك a سي x و b سي 5. دونك خصني ندير a بلس b x بلس 5 فوا a موان b x موان 5. هادو كيف ما قلت راهم دي زيكزارسيس دابليكاسيون راه يعني غادي يكونوا دي زيكزارسيس بصح من بعد ان شاء الله في لي سيري دي زيكزارسيس وباش نوجدوا ان شاء الله الفروض غادي لي دوفوار غادي يكونوا دي زيكزارسيس لي شويه النيفو ديالهم اكثر من هكا. مي دابا حاليا نفهموا غير القاعده مزيان. دونك troisième exemple عندي 25x au carré moins 50x plus 25. كما كنشوفوا هنا عاود دائما غنجي لهنا غنمشي في هاد لو سونس نمشي نبدا من هنا عاد نحولها في الاخير هكا. دونك غنبدا نشوف اين ايدونتيتي عندي موان بلس دونك هادي
دونك هاد ليدونتيتي غير خصني نحاول نكتب على هاد الشكل باش عاد ندوز لهنا. دونك غنشوف انا عندي 25 اكس او كاري، انا خصني واحد العدد غير عدد واحد يكون او كاري. دونك 25 سي 5 au carré x au carré moins 50 غادي ندوز 50 moins 50 x غنخليها من بعد حتى ندوز للسطر الاخر بلس 25 سي 5 au carré. دونك ça donne هنا عطيني 5 x لو تو au carré بلاص ما ندير كاري كاري غندير هنا لو تو au carré. دونك بانت لينا هي باينه و بي هي باين. دونك هي 5 اكس ها هي اللي كاينه لداخل 5 اكس و بي سي 5. دونك هنا خصني نلقى انا 2 فوا ا فوا بي 2 غنكتب 2 ا بي كيما عندي في القاعده 2 فوا ا هي 5 اكس نكتبهم ها هما فوا بي اللي هي 5 هاي. غير خصني نتاكد بان هاد لو برودوي راه كيساوي 50. هاي عندي 2 فوا 5 10 فوا 5 50 اكس هي بلس 5 او كاري. دابا غادي نحاول دابا باينه عندي هي 5 اكس كما قلت و بي هي 5. دونك سي 5 اكس موان 5 لو تو او كاري. دونك غنكونو هنا درنا لا فاكتوريزاسيون. هنا كنوصل لنهايه الفيديو. ان شاء الله غادي نتلاقاو ان شاء الله في فيديوهات مقبله باش نديرو اون سيري دي زيكزارسيس على لا فاكتوريزاسيون اي لو ديفلوبمون ومن بعد ندوزو للدرس الثاني. كنتمنى انكم تكونوا استفدتوا معايا في الفيديو. ما تنساوش تخليو لايك وخليو تساؤلاتكم في لي كومونتير باش هكا نتواصلوا معكم ونعرفوا شنو هما الاشياء اللي يعني باغيين اننا نحطوها في لاشين ونحطوها. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.